FM 82. گرامی مجلس تو ساری نمار جی منظور کیا جی گرامی مجلس تو ساری نمار جی منظور کیا جی گرامی مجلس تو ساری نمار جی منظور کیا جی بلبلات علی کوئے پھر رکاک چاپاٹو ہر گلاب لڈنگی ما خساو میرٹو چلتنے بنو کاتے میرنا سلاماتو میرنا کلب تھیرے نما تینا چلتن فین اشت اشت گرامی مجلس تو ساری نمار جی منظور کیا جی چلتن ایف ایم اشتادو اشتی گرامی مجلس تو ساری نمار جی منظور کیا جی
بسم الله الرحمن الرحيم دادي چلتن اف ام 88 براوي نا اني نينغا گچي نينغا مجلس نا بنا مسوني الله پاک نا اني نا گچي نا ببركت اپنان او اموزات كنني نمي كل ودي كرني اموزات نا بنان اينو نا مجلس نا بناي كيني انين مروانا كه درود پاکنگا پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم نا بجا آرا کے کل جہان تے کے رحمت للعالمین جوڑ کننگا رہی کننگا او اندہ مبارکنگا تو اٹے پاکنگا پیغمبر نا بشارت تے اللہ پاک نا نتیس او اوننا زندہ تے تارمین کشا روشنائی تیس چلتن ایف ایم 88 نا براوی مجلس تو ساڑی نما آر جے منظور کیا زئی نمیز کان تینا میرانا سلامتی سرکی وے السلام علیکم ہنینا میرواناک میروانا کن تالوالی نما امید تندا کہ راڑی کے مرورے شاء اللہ خوش و خوشحال آباد آسودہ و اثرات او دعا کے وا کہ اللہ پاک نمے مدام خوش و خوشحال آسودہ و اثرات تخی خوشی و گلوبالی تجمبہ راک نما ننا کلنا ضیاء تالان مرے رکھ دے اتوار نا 11 نومبر 2018 اینو نا دے مسن نما خدمت ساڑی مسن براوی مجلس دوی نا لغوشتی تون دا مجلس نا پیش داری خواجہ آر جے خالد بلوچ نا اوند ننتن کمکار نا انجینئر خواجہ عمران درانی مروانا کہ زند تدینگی اٹھے او اللہ پاکان دعائے کہ خیر خوشی اٹھے زندنا ہر صحت تدیفی او اندوں کی چلتن بالات بڑزے او اونا بڑزی تو نوار وار اونا دامان نا سیخا کی چینی اندون امیت اندا کے نا کہ ننا داکان پیش مروکیں گا مجلس اک نمکن سیبو مروک او نما کرے امو وقت جوانی اٹھے تدیفنگ اٹھے کمکے تورک کلا ملو ہمو کلے دوستا کینو ہسی پوسکنو زندہ سیٹی گام تخنگٹیو کنان مغان چلتن ایف ایم 88 نانی مغان افتی باز باز مبارک مرے خاص کر ماسٹر امین اللہ جانے اونا برامنا مبارک بادی یہ تینے او اسی دعا سندہ کینہ کہ اللہ پاک ہمو کلے مراد آتے کہ دوست سینا ایڑ سینا ایلوم سینا لوم سینا باو سینا ریر ہمو کے پورا واری نا کنڈا اینگ اٹیو اللہ پاک ہمو کلے مراد آتے نیکنگا ہم پورف کے اینو نا دے ارا کے دول درکڑا تنامٹ بادشاک ہرے رکھ امو کلے باز باز مبارک مرے دڑم بیدس اگر کس سمتیان سٹھے سرسوب مسونے یا پین اندنو شاد کامی اس دو بسونے تو دے ہم باز باز مبارک مرے اللہ پاک مدام نمی اندن خوشی و گلوبالی و شاد کامی یہ تھی مہروانہ ہر ہفتہ کے نسانگی ہوتے ہم بعض بعض مبارک مرے ہو آرات کے اللہ پاک اولاد استے سنے اینو نہ دے تو ہفتے ہم بےعد بعض مبارک مرے ارا کہ نہ جوڑو نہ دراخ و اللہ پاک افتے جک جوڑ کے دراخ جوڑ کے اندھا دعائے کے نے کہ اللہ پاک افتے ہم کل خوشی دیتے ارا کہ خوشی افتا اس تنا مرادا کرے رکھ اور اللہ پاک مدام خوشو گلوبال امو نادراخا کے جوڑ مرے رکھ اللہ پاک اتنے خوشی ہے تھی او امو مرادا تا پورف کے او دعا کبو کہ اللہ پاک خس کے دا وقتا اسپتال آتے ٹرے رکھ یا ایون انسان تا نامٹ ناجوڑی کرے رکھ امو کل اللہ پاک جی کو جوڑ کے دراخ جوڑ کے او اللہ پاک خوشی ہے تھی تا او اس تنا تا مرادا تا پورف کے میرا وانا داڑم بیتے سرکس کے نانا سے بائیں گا آنینگا گچھینگا شار شال لٹھی بسونے ہو دے بخیر اٹھپانا ہو دے بخیر اٹھپانا ہو امید تکینا کہ او نانا داڑ بروئے میمہ نوازی تا گچھینگا کرے مجلس و کچاری تے خنوئے او دا کاسی جوانو کلا وزدر وینوئی ارا کے نانا زبا انگا شار کوئٹا غان اننگا ٹھیے اونا اللہ کمک اللہ خیر خوشی اٹھو دے اونا منزلہ سرکے میروانا کہ ہینونا مجلس نا لڑو بندنا نیما غبرین سرالس او داڑم بیدس نمتن ایتو گپا کمو سرال نا بجا ہینونا سرال کرے ننا زندہ ٹھیک خوشی
امر بننگ کی کیا کیا نن خوشی تے امر دوئی کنن کی نے یا خوشی کی ننا زند تے امر جاگہ لنگ کی رے میروانا کا پارا کے انسان تے نہ چونکا چونکا خوشی تا پٹ پول تے ہمیشہ لگو کہ مسونی مدام اونا کوشش تا کندا مسونو کہ او خوش گلوبال رینگنگ کین ہر وڑنا کوشش کرینی اسے وقت اس سکے کہ انسان تن امو اثراتی کے لو اسے ولی وقت اس کنن کے دو بس سکت گڑاس تو بیعت خوش مس سکے وقت اس بتا وکے تو مچے باز فریشہ مس سکے ولی توکل تے امو ربنا ذاتنا زی آ سکے کہ امو ذات او دے ولیفو کا اے او امو ذات اونا کل کارم تے پورف کے کہ اونا پورواری کرو کا امو ذات اے تو امو ذاتنا توکل نہ بنا گا ہو کرے تینا پریشانی تے اسی سیڈا بٹسا تینا امو وقت گدرے فیکے انسان تا زندگی باز گڑاک خوشی اتے رہے یقیناً گڑا تھا خوشی تینا جاگا ولی انسان تھا انسان تن میر و محبت آک ارا کی خوشی نہ سبب جوڑ مرے رہے وہ نہ اچو مثال اس ملے پکاک اسے بندغس کے وقتاً وقتس پیشن ان بریک تو اندن مسک ہے کہ خلق سے اگر سے مہمان اس مالو بسک ہے تو مچا خلق خوشی کرے انداخس خوش مسور ہے کہ ایسے مہمان اس بسونے والا اور تو مجلس کچاری کرے رہے اون آوالی الکو رہے اون ایتا تبنگو رہے اور تو گپ مسک ہے دا سکے امو وقت کے انسان تن کرے پین کمیونیکیشن نہ ذرائع کلو اسے او اندن اسے زمانہ سے چھے اگر خطو چٹی اس کس سے نہ دوست سے نہ بس سکے تو گڑا او خوشی ان ڈغاری خنتا ہو کے خوشی ان بال سکے اندن برام تا خوشی تینا جاگا سانگا تا خوشی چنا تا ودشت او ششاگا تا خوشی تینا جاگا کہ آرسے خوشی کرے زندہ تن تفوکس سکے او گوازی تیٹے گٹنگ او باطننگ نا ہم خوشی کی انسانا تو تفوکس ہو رہے کیا خس او داگڑا تیان خوشی حل کرے اینو نن اورن کے زند تھی آسراتی زیاد مرسائننگ اٹھی ہو مالو تو اسے شوان سینا کرے بزگل راوختا خواہی سکے امو جبل آتی تھی مش دی تھی او ارا وقتا او خرونی خنا کا تینا سادات تا کرے بیکننگ خنا کا تو او دے اس خوشی اس محسوس مسکے امو سادات تے تو اونا خوشی تفوکس سکے اسے کشارگیر اسے نا خوشی امو وقتا سکے کہ را وقتا اونا فصل جوام مروس سک تو بیت خوش مسکے تینا امو فصل زیبدار خنسا اونا خوشی ادان زیاد مرسائی نارے او اندن کرے تیم پتینی نا سیالیک تولنگ بشمننگ آک او اندن اسے لونا مدد و کمکت را خوشی کی ملا رہے یقیناً اینو امو ذرت ملے پس ہے اگر مثال آتے تین کہ خلقنا بندہ آتا یا اینو ہم شاعت آتا ٹھیا را کہ کمیونٹی زاک آوار رہیں گے رہے وفتا گا اندنو مجلس یا تولنگ بشمننگ سرے کہ اگر اشر اس مسکے تو مچا اشار بس سکے او امو اشر اٹھ بشغل کو رہے اسے لونا کارے میں کرے رہے او چاہے وہ پاٹ سے ناشر مروسوس چاہے لے وہ لچخ سے نہ مروسوس چاہے جاگز مروسوس اگر کس یا اندونو وٹپ پس تماک ہے جنگ سے ہم پت تو اوڑ کے نم مخلوق اوڑنا دار رہ رہاں بس سکے وہ دے سیبو تی سورہ سہارا تی سورہ ہونا مدد کو مکین ہوتی یقین تی سورہ تو انت امو خوشی کہ انسان دوئی کننگ نہ تھا کوشش تٹس او خوشی کرے او دے مدام ملسائن آ رہے او انسان بیماری تان مر مرسائن آ کے اینو نہ دورٹ خوشی دوئی کننگ نہ انت انت طریقہ غاک مننگ کے رہے اینو نہ دورٹ اگر نہ رنک کہ پیسہ مرے نہیں تو انت نہیں خوش مننگ کیس ہے یقیناً بعض بندہ تھا جواب انت اندھا مروئے کہ پیسہ ہم بے دس دے خوش مننگ کی کیک ہونا ضرورت تک کرے او دے خوشی ہے تیرے ہر وقت کہ ضرورت تک پورا مفسک تو گڑا خوشی ارا کا برے کیک او مثال لاکم ننا مونا ٹو کہ چندی بندہ کے اوفتے تو پیسہ افک او خوشی تیان کرے محروم ہو خوشی تیان کرے مر رو افتا زندہ ٹھیک چو خوشی از بننگ کپا کیک
او اگر افته تو زر و دولت تره تو گڑا انده سمجه که خوشی افته چار گرد چی چاپ خلوکو دول خلوکو درکوڑ خلوکو او مخلوقم افته تو سنگتی دوستی ایلمی اروڑنا مدد و کمکی کن تیارو غریبه پارک سیاه لفک ولی انت کفته انت وجه که غریب تون همو سیالیه کسس گننگ نا کوشش دی کپا که وجه انده مروه شاید هم خوشی که تو بفرورک غریب نا اراغان غریب نا چوناتان غریب نا جندان که او ارتون کره همو تالو که اگه تخیص شاید امورم پشوان مریسک ولی دادی که وقت اس انده انسانی که کسس نا مدد تی که یا کمک که که تو دی خوشی اس محسوس مریکک تینا بوتا چی ونده خس خوش مری که دون که دغار پیران خوش مری اینو ندوره چی خوشی دوی کننگ نا انتند طریقه غاکو ارارا وڑاکو که نن تینه خوش تخین تینا راج خوش تخین تینا کاری چپ و چاکر ده چی رینگو کنگا بنده غاک که اونن تو تعلق تخیره انتی کسی انسان سی نا خوشی نا تعلق بیره اونا جنده نا ذات تو مفکک اونا خوشی نا تعلق کره اونا راج اونا عد و عویل نا بندگا تو ضرور مره کک را وقتا که او خوش مره کک اونا چیره توبه هم بر جرکی کک او اونا چیره غن کره اونا خوشی نا کره کل کلواک پاش مرسا کاره او را وقتا همو بندگ که مونجا مره کک تو یقینا او اندون لگی کک هر بندگ او دی چای کک نن تینا دوستا تی میروانا تی چانه ولی اینو شاید نن فرکیم داگڑانا تپنک انتے که اینو پک مصنوعی چیرغاک مونت تم مسائنانو مخلوق تینا ڈک آتی تینا ویل آتی ڈکسا کائی کک او اسی مصنوعیو بشخنده اس چیرغات تخسا پیری خلی کک تو ایتاک مجلس ات مرسا کارا دا مجلس نمائے یقینا مجلس ات بشخلنگ نا وڑو ڈول پانو میں مجلس ات بشخلنگ نا اراہ کسرو اولی کو کسر دادے کہ موبائل نا تینا کلو لکو کا جاگا ہم بو اوڑی سی این ایش تش لکب اسپیس سیتی بو تینا پینے تینا کلو لکب روی کبو چار چار افتا سیٹا برک ننی اثر مرکا داڑم بیدس ارٹمی کو طریقے ہاں ارٹمی کو کرے وڑو ڈول یا طریقہ دا دے کہ نا لائیو کال نمبر 2470881 0868 0868 داڑام نن نما کالا تلینے او ولا نم تو نیت گپ کے نے نم تو مجلس مرے کا ایک او مجلس سے مستی دینے تو دا ارا طریقہ وڑو ڈولا کو اور یقیناً دا وڑو ڈولا تھے نماوار مرے رے اسی جوانو نن تو داٹے ماں شہر سے تو بابو کے داگے چینیں گا رنگے بینین اوکاں گڑ والدانا وار مرین I'm gonna
باز گچین باز جوانو هنینو رنگ اس ہس بنگورتی یقینن خوش بروی نو می مروانہ دوستا کہ پارا کے باز وقت کس سے نہیں اگر پیسے ایتے سے تو پیسے ہونا خوشی نہ سبب جوڑ مفکک ہندون اگر کس سے ضرورت مند سے تو تولے ہونا اس تن آوالے بینی ہونا ڈکک انتا ننتو یقینن باز گڑا تھا درمانک پیسہ غاک مفس سے
هامو خوشی که اسوار زندان بیدلنگر ولدان اوفته واپس اتنکن انسان باز کرے کوشش کے کا اسی دانا سے نہ پانیں گے کہ انسان تینا کلان قیمتی وقت کرے او دولت گٹنگ اٹھے کرے خلے کا اور کوشش کے کہ دولت اس دوی کے او اندا وجہاں دولت دوی کننگ نہ کوشش تے کہ تاکہ او دے امو کل خوشی دو برے رکھ ولی ولدان را وقتا کہ اونا جندنا سیت طبیعت کرے بگڑیں گی کک ولدان دا دولت واپس او دے خرچ کروی تا میک کہ واپس تینا جسم جان تینا جون تینا بدن امو طاقت اتے امو وڑ کیرا وڑ سکے آئی نو نن خانے نا کہ انسان آ کہ انسان آتے اخص خوشی تنگ اٹھیو یا اوفت اخص تکلیف تنگ اٹھیو یا کسس کسس نا کرے خوشی ان خوش مننگ اٹھی یا کسس کسس نا تکلیف ان خوش مننگ اٹھی داگڑا کہ اینو نا نا دور باری تھی اننگ نا لائی خمرے رک اور داگڑا کو ننگی رمبائی تھی کہ اسے بندہ غص نن خانے نا تھی کہ دفتر سے طولو کے مخلوق اونا دار رغن رولیسا برے کک ولی او اوفتے رولیفنگ نا کارے میں کے کفتا مکارم تے کپا کک شاید او تین کہ من پیسے امیدار ہے کہ کنے گڑا پیسے از دو برے ولی رٹمی کو بندگ نا کرے ہم خوشی تا خیالف تے کہ اگر اس کارے مسکس سے نا کے وقت یا اونا ہم کارے مرک تو دیخس خوشی مرے کک اندن کنن خانی نے کہ بعض جگہ تھا اندن مرے کہ اندائی تھی منن بینینا کہ پیدا نہ کارے میں مچھٹ استیخ دادے مچھٹ سرولیف تاکہ والا را وقتا کہ امو تینا مقصد نہیں تھا برے کہ بلو وقت سے ہم پت کے خواجے والا نہ مکارم تھی مرے تو انت ننینو کسی رولیفنگ اٹھے کرے تھیں کہ خوشی پٹی نے یا کسن تکلیف پٹے کسی سے خوشی ملی کک ہندو نہ مری بعض جگہ تیا کہ بعض جگہ اندھا اور رہا کہ کسی تکلیف پٹے مرے تو شکینا نو اوڑکن دا سے خوشی نہیں تس مروئے ولی انسانیت تٹی اگر ننو رن دنو اچھو کرے کرے مس جوان پاننگ پکک کہ نکی کسی سے تکلیف ایتی سا او تینٹ خوش مرے سک اور نا خوشی نا سواب اندوننگا گڑاک مرے رہا خوشی اسے اندھنو گڑا سے کہ وقت اس نن خانینا کہ خوشیان انسان نا خانتیان خڑین کاک وائے رہے عرفتے نن خوشینا خڑین پانے او اندھنو کہ معلوم مرے کہ اسے بندگا سے کہ او زندنا سے جاگہ اس امتحان استے سنے یا نوکری سے کہ انٹرویو استے سنے ارہ وقتا کہ اونا ہمو اپوائنٹمنٹ آرڈر برے کک یا نوکری نا ہمو آرڈر برے کو دی ڈیوٹی تھی ملے گی یا اندھن امتحان سٹ پاس مرے کک تو بیت خوش مرے کک بعض وقت اندھا خوشیان اونا خڑین کا خانتیان یلا مرے رہے اندھن کہ اونا وقت اس اندھن مرے کک کہ خواہت نا سے بندہ غص پیشن کا ایک اک اور واللہ واپس برے کک ایئرپورٹ را نن خانے نے یا اندون اوراغا برے سر مرے کک تو اسے وارا اوغنگ اک شروع مرے رہے اور یقیناً دامو خوشی نہ خڑین کا کو کہ کسس دافتے توننگ کپا کک کسس یا دافتہ کنٹرول مفا کک کیونکہ اسے آجی اس اگر اجام برے کک تو اونا جندنا خواہت نا بندہ کا اگر اولی کو وار خانے رہے تو او اوفتا خنتین خڑین کس وائی کک وہ ہم اسے خوشی نہ ایتس مرے کک کہ اوفتا بندہ کرے اللہ پاک ہو دے درے اور خیر خوشی اٹھ واپس بس اج کرے سر کرے تین اینونا دور اٹھے نن انت وڑ اٹھے خوشی تھے دوئی کا ننکے نے داڑ کے نرار رہا طریقے کارا کو انت ننا دوٹی انت سرے کہ نن ایلو تے خوشی تین یا ایلو تا خوشی تین نمر زیاد کنن کنے دا بارا وٹھے نمتو نیتو گا پاک مرسا کھار اسے شہر باگولس بینی نے او کام والا گوٹ گوڑا ایتو گا پاک ٹیلفون کال آک مجلس نا بشخ مرسا کھار مجلس ٹیلفون کال ملے نے نما میسیج آتے مخوانے نے میسیج نہ وڈو ڈال دا دکھ تینا موبائل نہ میسیج لکھو کا جگہ نہ روڈ سی این ایس ایس لکھو اسپیس سے تھی تین پینے تین کو لو لکھو روک کے بہت چار چار ہفتہ سٹا برگنا نہیں سر مرے کیا اسی جوان گچے نو رنگ اس نمکن الاوس ملاس ملاسی الا تو بغاق لڑوں جو الا وادا کرا دو الا خم پیرو پیرو کو الا چیر زرد پوش کو اللہ جوڑ کو خوشگوارو اللہ جلوہ کرا دو
amacha sadu sukhwai am meherbaan ne tu am pen ke satena maraz raaz ne tu am pen ke satena maraz raaz ne tu amacha sadu sukhwai am meherbaan ne tu am pen ke satena maraz raaz ne tu meherbaani de Magalkanun sitam nan magao wafa khanani magao nane duruski magao diti pananan magao na meri raste maganan durog chana magao ustu jam marekat magarase shin pananan magapullati pitapak magagwaad khatrakku magachatiyaleku khushbu maganakhra bin pananan maga usmu kappakak bin maga isma pakkurusma maga ni salisa kaula maga ite alpananan maga jadati kashishyap maga zarati surure maga saatiya safiyap maga muftukum pananan amalak kisani kaabat ama usne tu piraz ama khangna surratiyo ama ustu saazine to हम चा सदो सुवाई हम मेर बाजने तो हम पेन के सतेना मराज राजने तो हम पेन के सतेना मराज राजने सनन को चढ़ फिर किसानी तोबा चढ़ नन यकीन के ना चढ़े किसानी दोका चढ़ जोड़ के नशीसा चढ़ फिर किसानी आदे चढ़े तिनान मोल चढ़ जाय के समोका चढ़ नी उस हंसी सुन चढ़ई उठुस्ती टप टप चढ़ शूर सानी अरमान चढ़ फिर दिवाई तकवा चढ़ किस किसानी सिंच चढ़ मुंह दिवाई दामन चढ़ई बरे बकावा चढ़े किसानी दिक्का चढ़ दोस्त पार से फिक चढ़ वक्त जब पुरा से चढ़ वक्त कजम कश्ती चढ़ के सनी उशारी चढ़ई मरे बसादा चढ़ दोस्त पार से फिक चढ़ पीर मीर पश्मा चढ़ चौक पे रुकी देख चढ़ उस भले के दोबा चढ़ नुम नवाब सरदार चढ़ तोरे रे कसर थे चढ़ नुम नवाब सरदार चढ़ तोरे रे कसर थे चढ़ नन मलक बे खो चढ़ बे के रग बे सोबा चढ़ के सबा सुरे नी चढ़ दा कका सजूजू चढ़दा कई नोरे आ चढ़े कमच जुबा चढ़नी उस गुट्टू कदुकार चढ़ई उत्तर बसुजगा चढ़ बेनियाज साकी चढ़ दौर शीश बजीबा ना दसा दई ती सादा की अरे जगर की जगह ने तू रौनक के जमाना वजिया ने नाज ने तो हम चा सदो सुवाई हम मेर बाज ने तो हम पेन के सतेना मराज राज ने तो बलूचा गुल फरमाइशी और मकुल सैदा ये फरमाइशी अलाहन तुम न उसने अलाहन तिना सिना मत अला तुम तबा तबा उस अला नखरा करा दो अला खंग पिरो पिरो को अला चेरा जर्द खुश कुछ अला जोर को खुश कुबारो अला जलवा करा दो अला नी जहीर जहीर उस अला उस मलास मलास अला तो बगा लोडो जो अला वादा करा दो अल्लाह तू खलोक मुक्ति अल्लाह जोट
دی گٹ لے سے اللہ دن باو باو اللہ دی دغا کرا دو اللہ نل کسے نگونڈو اللہ دیکھ تار مطار ماں اللہ نیو سے شراغی اللہ شمغا کرا دو اللہ دن گنو گنو کس اللہ تار تار سنچن اللہ پوش جگہ کیا لاؤ اللہ پردگا کرا دو اللہ گم مگار ساکی اللہ میں کدا دڑانے اللہ نی خمار خمار اس اللہ نشگا کرا دو کن دل صدا غصاکی نیم پیسج پریشان ناگا دماغ چنکے سینہ درازے لے تو اما جا سدو سبائی اما میرو بازے لے تو اما پین کے ستینا اما راز راز لے تو اما پین کے ستینا اما راز راز لے تو اما پین کے ستینا اما راز راز لے تو جی انینا میروانا کہ اسی باز جوانو او گچینو رنگز بنگوری امید کینے کی پسند بروینو میں مروانا پر کے اسے جرمن فلاسفر اس سکے او تحقیق نہ کاری مت کرے کہ او اور وقت لکھیں گا شروع مسکے تو نام سایہ نہ اسے بانگو اس سکے را کے ہر وقت شور کرے کہ یا بانگ دے سکے او کرے ڈسٹرب مسکے مچھ باز تو اسے دے اتنا نو کرے خواہف او اندا ای تھی کرے تو تحقیق ندوں کرک اندا ہم سایہ نہ اورا گینک او اندا بانگو کرے الٹا تھے بسنتے او دادی کرے نوش جان کے نک اندون بانگو انم جان چھٹی کک او ولا نہ گڑا کنا کاری میں مرے کک خیر اور وقت نو کرے تے مونتس پریا ارا لٹی داڑن کرے قیمت کر دا بانگو اے ٹک تاکہ مچٹس کنے خوشی ملے کنے سکون ملے انتا کی بے سکون اٹک تو خیر نوکر تینا اور اسی تینا جوانو دوست سے ہم خواہف ہے کہ برس اینونا نا ایراغ کنتو نی ہر وقت بسر تو کسی شروع کرے کہ اینونا ایراغ اسی خاص و خوشی سے نائی تو ہمار دوست رفی کے خوشی انتا سے نا کہ پوسکنو تحقیق اس کریس ریسرچ اس کریس گڑاس مونا ایسوس مخلوق کوڑا فائدہ رفی برے نے دسکا کرے یار گڑا تھی پر ٹپول کرنی گیا ٹھیک وہ تو بر جاؤ بولے خوشی دادی کہ ننا ہمسایا نا اسے بانگو اس ارا کے مدام بانگ تھی سکے اور یار وقت تحقیق نہ کرے کارم تھی شروع کرے ٹھے نوشت شروع کرے ٹھے تو ڈسٹرب مس اٹھے اینو کنے دیا خوشی منی گیا ٹھیک کہ اینو بانگو نہ کرے گڈی کو دے سکے دس تین نوکری پیسے تھے سو ٹک اور اوینا اوینو یقیناً یہ انداخ باز کاریم کرے نو ٹک اندا خوشیان کہ نو امو بانگو نہ تھوار شور کنا ہفتے تمنگ ٹف او باز کاریم مسونے داخس متھا وک تو خیر اندر تو نوکر تھے ارغا تھے تخا تو دا تھے نا سنگت پارے کہ دامو شور و غوغا کرو کا بانگو نہ سو کو دفت نوش جان کر اندر تو نوکر تھے پارے کہ خواجہ ارا کہ بانگو نہ لنک نہیں کہنے رے کرے سے خواجہ تھے منی تھا بانگو اتنی تھا تو یہ بازار ہم بانگو اصل کوٹ تو اندر تو واپس دانا رنگ پشکم مسا کا اور ہم خوشی تھی کلی نارک پانی نہ مقصد دادی کہ انسان بعض وقت اگر گڑا تھا کنڈا توجہ تخ تو گڑا امو گڑاک کرے اونا زندہ جاگہ الپسے آگے بعض وقت ہمو تک کنڈا توجہ ہوئی تھی تو گڑا او دے کنسا کار ہے کیونکہ ارا تھاٹھی رٹو کٹا کو یا جنگو جیڑا کو کرے انسان خوشی تھی ختم کرے سا کار انتے کہ نہ توجہ ہمو گڑا تھا کنڈا رہی اگر نہ ہمو گڑا تھا کنڈا توجہ تخپن یا تفنک تو گڑا او تا اہمیت ننا زندہ ٹیچ مفکک بلا مقصد دا دے کہ خوشی تے کن کرے ننے بعض وقت بعض اگڑا تھے اسے خفن بے نوئی تمک او ایلو خفن کشوئی تمکتا آگے چونکا چونکا ایتا تھے نہ لے نک دوں کہ او خواجہ بانگو نہ شور امودے ہم بس سکے امودے ہم نہ توار مروئی ولے او تینا اوست شاید خاچفے کہ دا بانگو اینو کنا کرے نانو نوان اٹ بریک کننگ اٹ بریک اندا خاطران تو برے نے ہسوار گڑاس میسیج آ کو میسیج آتان کرے ارے نے کہ میسیج آ دیر دیر رہی کرے نو میسیج آتے اور ولہ نے میسیج آتان گٹ کرے برے نے ٹیلی فون کال سلے نے
اول میسج تھا نیما خبر ہے کہ دیر رکھن کی میسج لے کر نی السلام علیکم آر جے یوٹ آفس ظہور جتک مجلس نواز جوان باز گچھے نی آفس صاحبان تھال والے نا بڑو تکڑاس کنا میرا نا سلام اکثر مرے رکھ لال محمد جتک حکمت نور زئیے جانی نور زئیے غلام محمد جتک شمس جتک او بڈا تھا بڈ سلام پارے نو سبد لک مہنگا لے تو نا میرا نا سلام اکثر مسور لک منتوار لک تو رواک نا کنا میروان اندن کرے ویلکم منظور جان آئی ایم کنگ علیم کشمیری کنگ علیم کشمیری صاحبان تھال والے نا بڑو تکڑاس درخ جوڑ سلا پاک نے خوش تھے مون اسٹاران سلام پانی اٹھی کل مون اسٹار والا تھے اور عالم مسرور نا آسے شہر سے استخوائی کرے نے دوستی یہ پو مفیس ہے تو ان شاء اللہ پٹی نے دا شہر باغل کرے سپنی ہو شہر سے عالم مسرور نہ ادے پٹی نے کہ اور بینیفی نہ تھی انتظاری مرض دا شہر نہ علیم کشمیری نہ لکھمی اتوار لگتو روق مجلس البش خلکس مجلس سے زیبدار کرے سک السلام علیکم آر جی یوٹ عدیل احمد انتال والے عدیل احمد بڑس تکڑاس درخ جوڑ سک اندون پارنس کے کن تو نوار عقیل احمد بالکل بی بی مازیب محمد یاسین بلوچ بی بی سہرش بی بی افسا زہرا زیمر سلام پارنور بابا جان محمد انسی نما میرا نا کرے سلام آک یقیناً یقیناً سرمس و ہرارس کا کہ نم خواہ سوری مجلس بنیں گے ٹھیک دا وقت ننا مہروان بشیر احمد محمد اسمی صاحب کلا وزری کرنے بشیر جان کرے مجلس سے پسند کرے نے بشیر جان نہ لک میں نتوار لک تھورا ہوا کا اندون مدام مجلس ساتھ بنسائن اور مجلس ساتھ بشخل تک بشیر احمد محمد اسنی کرے سلام پارنی محمد اکرم جانی محمد مراد بروئی او احمد اسنی تو امید بشیر احمد جان پارن اس کے داخنا اولی کو نہ مجلس اٹ کلوئی اندو نم مستیم نہ کلواک مجلس اٹ برسائن رکھ بلکہ نمپان کے اندن کلوری کرے سائن ہو سک سلام آل لسنرز کو حکمت ارمان حکمت ارمان انتال والے خواجہ ہے نہ میرا نہ کلو بس نہ اس کا سر مسک یقیناً اندھا خوش مسن دوں کہ ڈگار پیران خوش مری گلیکسی آف اسمارٹ فرینڈز آن کرے میر تکی میر عرف نور الائی بنگل سے دا وقت نن تو نہیں پھینکا نہیں نہ گچے نہ منظور جان انتال والے نہ شونا باز گچے نے شیرس علی جان ثاقب نہ بالکل علی جان ثاقب بن فینا نہیں بس مشرس انتظار کرک پین انتال والے کو نہ کنا مہروان ننا دوست میر تکی میر عرف نور الائی بنگل سے درخ جوڑ سک خوش باش اس اللہ پاک خوش تخ نما خوشی ننا خوشی او اندون پارن کلوز بسنے السلام علیکم کنا میروان آر جے ایوٹ عبدالرک مینگ عبدالرک جان تالو والے میروان ٹائٹوس خوش باش بیدار اس اللہ پاک خوش تخ بےد خوش مرے سک او کنا پارن اس کے سلام اکثر مرے رکھ حزب اللہ مینگل حکمت جانی نور زئی نور مینگل او ظفر اللہ مینگل کل میروان حس کا نہ سلام اکثر مسورک بےد خوشی مس نہ کہ نیبش خال خوش باز منت وار نہ السلام علیکم ایوٹ علی بھائی انتال والے بلو وقت سے گڈ مجلس سربس خلکوس علی بھائی ارانگ مسنس گلہ مریک نیان وام بسو سک او شائن کرے سلام پرینوز نکل لے دوستا تھے راکے بننگے ٹھیو نا میرے نا سلام اکثر مسورک تو علی بھائی امید تھے کہ مومستیم مجلس سربس خلوس مجلس ساتھ زیبدار کروس السلام علیکم عظیم جان شاوانی نن تو نے اسمارٹ فرینڈز آن اسمارٹ فرینڈز آن کرے عظیم جان شاوانی عظیم جان انتالال بڑس تکڑا اس کا نا خواہج ہے بڑس اللہ پاک خوش تخنے بےحد خوشی مز نقل و بسک او اندن پا ایک باز جوان خدا چا ایک باز انین و عید کرے کرے منتوار عید تک تو دس نما کنڈا برور ٹیلیفون کال لے لین عظیم جان ٹیلیفون کبو تین آنیں گے عید تا تین انتو نوار کبو گلیکسی آف اسمارٹ فرینڈز امیر تکی میر اسور ولدان پائے کہ ہمیشہ آپ کے ساتھ ہے ہمیشہ اچھا ایڈمن ممتاز بکٹی فی الحال آج کل بہت بزی ہے اچھا کنا خیال ہو پائے کہ وہ تیاری کرنی گٹھی خوانیں گٹھی ماشاء اللہ ماشاء اللہ بھائی کل بلا وقت منہ دے کہ داناک پارے کہ تینا کاری مٹ گدرے فستے تینا اختگریٹ گدرے فستے عبادت اس کیس مجلس اس کیس دوست سے تو کہ جوانو پازیٹیو سوچ اس نہ مرے کہ ایسے جوانو تعمیری کارے مس کیس کل لانگے چیننگا وقت مودی
کی یاد بریک ننی کہ فلان وقت فلان گام یرفینک اینو خس خناس جواب مسک اگر امو وقتا صرفتا و نتینی تو گوڑا بسندون امو کاریم که متا وزن بای دیکی امو کاریم تی کری مدام مدام کہ اول تو اینو نا کاریم بندق پگا کلیپ خواننگ اٹھی منتاز جان تو خواننگ توجہ ہیتی اسی جاگس اسی بندق اس کے اسی جاگس سر مریکک او بندہ نبی رہتے ہیں کہ سرمرک بلکہ او راج و قوم کی سرمرک اینو کہ نن دا بلا بلا افیسر اتخانین دا بلا بلا بندہ اتخانین لائخنگا تو دا بیرہ تینا افس دا مقوم انا چاہنداری ہمو راج انا چاہنداری ہمو راج انا کرے پین نافتے انا لنگی کک اگر داتا جواننگا عمل کرے مرے رہ تو اسے راج اسے نا جواننگا عمل پاننگی رہے داتا گندئی کرے ہمو راج انا گندئی پاننگی رہے تو بائی دے کہ دادی پاننگا مقصد ہم دادی کہ ممتاز جان تیاری کریں گے تو بعض جوانویت سے باید کہ وہ فی الحال ایف ایم ایف ایم ایسو بیمپ ریڈیو دائے تینا تیاری ہے کہ دا گڑا تکن ٹائم باز ہے اسٹوڈنٹا خاص کر دا سنتیانا تا وقتی یہ اندہ پاو کہ دا مجلس و کچاری کسول کٹے پاس ہے نن متوان پینز برک پینز بطر پینز برک دا سات تیری کن کرے ہنو ہزار وڑنا طریقہ کارا کرے ولی امو وقت کے نیارا خوشی ہے تنین کن نیان گڑاس مدد خواہی کک امو خوشی کن کرے نی امو وقت تن کوپا تیروی تمک اگر نی امو وقت اینو امو وڑ کوپا تیتا ویسک اللہ استے تو پگا اچاس کے وقت ام نی لکھک ولدان گوڑا افسوس کرنی گا نیچس جوڑ مفکک کہ ارا وقتا چکا کرے میدانا نینارک تو بائی دا دی کہ وقت قدرت تبو تینا وقتا ناسے سی لما اسے سی سیکنٹی کرے اتسائیم بو تینا مٹت تو بو تی تاکہ برو کا وقت نما روشن مری آرجے شو بہت اچھا ہے میں نادیہ بلوچ نادیہ بلوچن تالا والے جوان درخت جوڑو صلاح پاک خوش تخنے اندن مدام پینم نہ کھلاوا کو امید کی نہ کہ مجلس اٹ بھرسا نورک اور مجلس کرے یقیناً مہروانہ تھا زیبا مرے کا خوشی ننے ہم وقت مرک یہ تین خوشی نہ کریں گے ٹون ننے ہم وقت خوشی بھرے کہ نما کھلاواز برے کہ کھلاوا سر مرے کا تو ننے بےحد خوشی مرے کا کہ ہر وقت اسی کھلاواز بتاف تو بڑا خوشی ہے راکان تو اندن دوستا کہ اسور ولدان بشیر احمد نہ کلب بسونے بشیر احمد پارنگ کہ بعض زیبدار بعض جوان بشیر احمد محمد حسنی صاحب منتوار نہ برے نے ٹیلی فون کال اصل ہے کہ دا وقت دے رہن تو السلام علیکم وعلیکم السلام پخیر راغلے ویلکم پخیر راغلے مندالم باشی بابا خیرت بلی کری آیا دے خوش آمدید مرحبا جی دیر ننت نواری منظور جان انتا والی علم تکڑا اس ممبر اس سٹیٹس خوشباش شکر ہے اللہ نا نا دعا ہے کنا سنگت نا دعا ہے ایوٹ علیم کشمیری ہاں ایم چاہ سوٹ انتا ہے کہ اکمت افدہ دا علیم مننگ کے مگر مچے تا صبر کرے جی علیم کیسے ہو آپ ٹھیک ٹھاک ہو شکر ہے اللہ پاک کا آپ یعنی اللہ پاک کا بہت بڑا کرم ہے مجھ پہ ہاں آپ کے گھر میں سب ٹھیک ٹھاک اللہ پاک نے آپ کو کتنی خوشیاں دی ہے علیم اس کی نعمتوں میں سے اللہ پاک نے مجھے بہت خوشیاں دی میں ہر خوشی پہ اللہ پاک کا شکر ادا کرتا ہوں مطلب وہ دوستوں کی صورت میں ہو گھر والوں کی اور بہت سارے بالکل اللہ پاک نے مجھے بہت کچھ نوازا ہے مجھے دوست اچھے اچھے نوازے ہیں یہ بہت بڑی نعمت ہے ایک دوست اس پر میں اللہ پاک کا بہت بڑا شکر گزار ہوں اور مجھے یعنی فیملی اکتا کی بالکل بہت یعنی خوشیاں نوازی ہیں اللہ پاک نے تو میں کس طرح یعنی نا شکری کر سکتا ہوں تو آج کل ہم کس طرح اپنے دوسروں کو خوش رکھ سکتے ہیں یا اپنے لیے خوشیاں حاصل کر سکتے ہیں وہ صرف اخلاق سے اخلاق بہت بہتر اپنا دل صاف رکھیں تو سب کچھ آپ کے ہاتھ میں ہوگا گریٹ تو جیسا کہ میں ابھی کہنا چاہتا ہوں کہ میرا ایک دوست بیمار ہے آپ بھی شاید اس کو جانتے ہیں کنگ آف جانی نوز بھائی اس کے لیے دعائیں کی اپیل ہے تو اسپیشلی جتنے بھی دوست یہاں سن رہے ان سب سے ریکویسٹ ہے کہ جانی نوز بھائی صاحب کے لیے دعا کریں اور جتنے بھی بیمار ہے اللہ پاک ان کو شفا عطا کرے اور اسپیشلی آپ کے لیے دعائیں جتنے بھی مون اسٹار کے میرے دوست ہیں اکمل نوز بھائی ہو گئے اور اسپیشلی عبد المجید صاحب ہو گئے اور جتنے بھی خوبصورت میرے دوست ہو گئے تو ان سب کے لیے ایک عالم مصروف کا ٹریک دعا
دوستی پوما پہ تیاری پوما پہ بالکل یہ میں نے رکھا ہوا ہے پلے کر دوں گا بہت شکریہ علیم کشمیری صاحب تھینک یو للا بہت یعنی میں بہت ہی آج کل بزی رہتا ہوں بس جو بھی کچھ ایسی ہے کبھی کبھار موقع مل جاتا ہے آپ کے شو میں آنے چلو بھائی جب بھی آپ آتے ہو ہمیں خوشی ہوتی ہے بہت شکریہ بالکل ہمیں بہت خوشی ہوتی ہے ہم سب دوستوں کو منظور جان آئے تھینکس تھینکس الاٹ تھینک یو اللہ حافظ کلم بلا کرے میرا نا کسر رنے علیم کشمیری پائے اخلاق او اخلاق اننگ یقینا اچو کسر صف ارا وڑ کے جوانی اٹ کسے تو ملس ایتس کیس بان انی نی نا سی ایتس یقینا کل دم درنگیں گے دیکھ السلام علیکم السلام علیکم وعلیکم السلام جی منظور بھائی آپ کیسے ہو کیسے ہو جناب کون ہے ہمارے ساتھ عبد المجید صاحب تو نہیں ہو ہاں جی عبد المجید بڑے بات کر رہے ہیں آپ کے ساتھ منظور بھائی آپ خیر ہے سر کیسے عبد المجید صاحب ٹھیک ٹھاک ہو مزے میں ہو خوش باش ہو تمہارا ہفتہ کیسے گزرا منظور صاحب بہت بہترین اللہ پاک کا کرم ہوا بہت اچھا آپ سنائیں کہ آج کل ہم کس طرح کسی کو خوشی دے سکتے ہیں یا اپنی خوشیوں کو کس طرح ہم زیادہ کر سکتے ہیں بڑھا سکتے ہیں منظور بھائی دوسروں کو خوش رکھنے کے لیے نا اس کو مگر ایسا کرے اپنے لیے بار کوئی جیتا ہے کہ میں اپنے لیے یہ چیز لے لوں یہ کروں میں ہوں بس اور کوئی نہیں ہے نا میں میرا یہ مطلب ہے منظور صاحب کہ میں کہتا ہوں یار کسی اور کو بھی خوش رہنا چاہیے کہ اس کی کوئی مدد آئے کوئی ہیلپ کرے بندہ اور اس کی مگر اس کی خوشی میں اس کے غم میں بندہ شریک ہو جائے کس طرح ہم شامل ہو سکتے ہیں کسی کے غم کو اب کوئی بتانا نہیں چاہے آج کل تو لوگ منظور صاحب میں یہ کہنا چاہتا ہوں غم میں اگر چاہے غم جیسا بھی ہو بے شک مجبوری کی طرف ہو گھر کی طرف ہو چاہے ہیلپ کی طرف ہو اس کو شامل کرنا چاہیے خوشی میں مطلب یہ گانا اس کی خوشی میں چاہے شادی ہو چاہے منگنی ہو چاہے جو بھی ہو اس کو خوشی میں شامل ہونا چاہیے بندے کا یار بہت بہترین منظور صاحب اور اخلاق جیسے علیم کشمیری نے بولا اخلاق تو بہت اچھی چیز ہے منظور صاحب آپ دیکھو پہلے میں اپنی بات کہنا چاہتا ہوں منظور صاحب کہ آپ ایک اتوار دوسرا اتوار آتے ہو نا میں اپنا بات تمہیں کہنا چاہتا ہوں مجھے خود آپ کا شو کا انتظار رہتا ہے ایک بڑی بات آپ کے شو میں نے یہ دیکھا ہے منظور صاحب آپ ایسا عجیب کل کا پرسوں میں جانی کو کہہ رہا تھا میں نے بولا یار یہ سنتا ہے کسی کا بات خاموشی ایسا عجیب بس جلدی کرو بس فون کاٹ جاتا ہے چلو بھائی اللہ حافظ بھائی بیٹھا تھا اور نہیں جب آپ لوگ اتنے پیار سے بات کرتے ہو تو ہمیں سننا چاہیے جی ہاں اور منظور صاحب میں آپ کو بہت شکریہ ادا کرنا چاہتا ہوں آپ ماشاء اللہ ایسا عجیب خود ویٹ کرتا ہوں تھینکس یہ سب آپ کی محبت ہے چاہتے ہیں شو بہت زبردست ہے ایک مسافر گیا ہوا ہے وہ بھی آپ سے بات کرنا چاہتا ہے مسافر ایک تو خوزدار میں ایک تو لاہور پہنچ گیا ہوگا جی السلام علیکم حکمت جان حکمت نورزی صاحب نیلائیو زننتون خوزداران جی السلام علیکم السلام علیکم محترم منظور جان صاحب بخیرت ویلکم وشات بلی کرائے ماندہ نباشی وشات کے بابو خیرت تول بخیرت ہے ایک مجھا ننتا لوالینا دراخو جوڑوس اللہ نے سانے منظور جان کا پول کنے تو کوارڈینیشن تا خف کنی آراتے شو شروع مس اور داخلو مسک لیکن داکھن کرے بس کڑائی نہ مزہ کیا کون بس بش مسوڑی بار بس کڑائی واللہ اور نہ کانے اور منظور تو پھر دوار نہ گپ ترانا نے کاننے نے تو سورا غنے نہ نو سرغ نام ٹائم نہ یاد افک کی 10 4 5 بجے نہ ٹائم ہے 10 پیشیم نہ رہے کنو یہ یا شام نہ منظور جان ہی دن کی ہے نو ناشتہ 11 بجا کرے تک ولا کرے داڑی نہ اسی فنکشن اس تو اٹھ کڑائی ہے تیار اس کنا اس کرے تے کھو کر سکی کنتا ہے سو اچھا یہ با دم اف کے تیرا صحت نہ خیال تے بیٹھے میرا کمپ اور والا کرور کی دان مس بالکل منظور جان بندہ موٹا مر ایک دائک بالکل صحیح ہے کہ بیٹھے میرا کرے انسان نصیحت کی جوان افق اور اینو کنے نہ سرا نہ پارے ٹکر گڑا سی فاتی انشاءاللہ امر نن خوشی کیسے تنکے نے یا امر تینا خوشی تے ودفین کے نارے نن تو نن طریقے بالکل منظور جان باجوان سرا لا ہمیشہ انبار کرے نی باجوان سرا لا سی سنو پہلا کلم پہلا شخص دا مرے کک پے ارا بندہ کی زندگی تی خوشی اس خانے کک تو کل خوشی امود کی نی تین کس خوش تے
باز جان پشینہ مقصد اور مطلب دا عمر ایک منظور جان کی نہ نو اور نہ کہ نو فکر نو پگنا زندگی دا فکر پاکستان زندگی کے دونوں بندہ سب کیوں تے نا زندگی ان خوش ہے اگر اسی بندہ کا کہہ رہے ہیں ہم سے کہ کاریم کے گود گڑا ملیں گے تو کوشش کے چار چاروں میں کچھ اگم یہ روزگار اپنا تلاش کے اور ٹرپل ڈیڑی کھلے بس اور اگر اسی بندہ کا سنو نہ رہے کہ دین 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 تو با دون لگو یعنی تین تو خوش مرے گا ہمیشہ اسی محفل سے ٹوری تو اسلامی ہوئی تس کے اور سنگت تک خوش تھے گا اسی بندہ سارے وہ انسانیت کی تنا اس سے ہوشی کہ انسانیت نہ مطلب دا مر ایک منظور جان تو کل سارے پہ جوانی کر بالکل اسلائی کرنے کے بتا تھی پہ جوانی کا جوانی یاد کپ ہے لیکن کتاب کی ننا معاشرہ اینو فگ جوانی نہ مقصد اور مطلب پو مفق کی جوانی ہے انتفی یہ معاشرہ جوانی امون آتی کہ کل امس جوانی نہ ایت جوانی نہ امو پوائنٹ تک شامل کیا تھا امو ہی تک کیا تھا کہ جوانی ارہ طریقہ مرے گا کلم پہلا جوانی دادی منظور جان پہ جوانی کر ارا بندق تو کرے سی امو بندق نہ پھنے یاد کر پہ امو بندق نہ پھنے یاد کر پہ کس از نمونہ کی دا بندق داڑ رہیں گی دار تو جوانی کرے گا تیسرا ہی دادی کن جوانی اس معاشرہ اور علاقے اور جاگے کے کننگ اس تو تا چندن و بندق آرے اوپارا کی بھئی انہیں تو آوار مرے نی انت جوانی اس کے تگرہ نی پاکی ہورے نی واقعی جوانی کننگ اس یا سفید کننگ اس تو او بندق والا دن دا حساب اور سماع تفکر کیا اگر کن تو پیسہ فت کنا جس مرد دیتا رہی کنا دیتا رہی کسیتیو دا دی جوانی پا رہا اگر ہی کسر سلو کچھ کسی کسر نشانی تیو تو دا دی جوانی پا رہا اگر اسی بندہ اس غلط جگہ غطولو کہ اینو پگا ماشاءاللہ نانا نو جوانا کتا اسی بندہ غیپا ہو دی جوانی نان سمائے 24 گھنٹہ درزی تو طولو کہ دا گلی اے گلی دا کچھ ہے اے کچھ ہے دا یارا تو اے یارا تو اے تو سگریٹ چکیں گے دنگا بندہ کے داشتان سماپ کی جوانی انتا تھی دنگا بندہ کے نن کرے معاشرہ اور ماحولت استعمال انن کے نئے کیونکہ مطلب ہم وہ حساب استعمال کہنا تھی کہ وقت نہ سنگتی گیٹ اس کا سنگتی صبح شام اس کا نہیں ہے تو خوار اور شام نہیں ہے پاو دینا کا سر دادی کنا دادی انتے دا بندہ پورا دینے تو آوارت اور شام نہ ہونا دا حق کف کنا اوراتی انتا تیاری ہونے تو کنے بالکل ادا پانی خواہ کہ امو بندہ کی دا گڑا نہ سما تمے کہ اسے بندہ کن تو سنگتی کریں گے او سنگ ہونا سنگتی تو مخلصیت رہے اونا اس تک دا گڑا رہے کہ بھائی کنا کاروبار نہ ٹھے میں اونا اس تک دا رہے کہ نہ کنا لما باوا نہ تولنگ نہ ٹھے میں اونا اس تک دا رہے کہ کنا خواننگ نہ ٹھے میں اب پک تو دا سنگتی پاپا سے منظور جان کی نہیں صرف اور صرف عید اس کان اسی بندہ کہہ رہے اسی ماحول معاشرہ اسی وقت اس کان استعمال کرو کہ پت پاتے خدا حافظ نہ کسر دا دی نہیں بالکل دم مف مطلب دا مرے کہ معاشرہ تمو بندہ غرا پائی کن تو پیسے فی بے روزگار ہونو جوانا سے تو او دی کل حفظ دا دی کی نی پاسا دی بھائی پانچ وقت نمازی پو مرے سے پائی بالکل پو مرے گا پانچ وقت او دی نمازی جوڑ کر او کپت کہہ رہے نہیں کہ نا معاشرہ چننو کارے مسور کسا سی نحیل پس کے سے کسا سی توار کا سے اتے انو مجبور و محتاج سے او دی کسر چاند کی تا تھی کہ دا دی جوانی پار دا نا ماحول معاشرہ نا حق بارے کر لیکن سنگت تین حق ہے نو پگا کس پو مفق تو پین جوانی نی لی ہر گڑا نا سے حق کسے اتو اصول لتے امو اصول نزی ارہ بندق چلیں تا وہ ہمیشہ ناکامی دا دنیا تی تو خوشی نا مطلب اور مقصد دا مست کی دائی تا کل دا نم پیش تمارک کنن تینا معاشرت رنگو کامو بندقون گڑا سنن تو بندق ارے کہ وہ خم تین خم پس ہے وہ دینا نا معاشرت کور پا رہے پہنی کور اس نیند سمائی نیند خران اس دا پانے خواہ کی واقعی ہم وہ بندق دا کہ بھائی زبان اٹی بنے وے خف اٹی بنے وے لیکن خم تک دا خم پا رہے کہ کنامونم مخیق پین اسے نمونم مخیق اور تیسرا ہی دادی منظور جان ارا بندہ خست جی بین پر وہ بیچارہ او اشارہ نہ موتا جیسے بندہ کا بشاہ کے ایسے بہتاری پر بار سی گرائے سے تک او دی جوانی گا بندہ پائے ٹھیک ہے اور دوسرا ہی دادی ارا بندہ چہرے خانتے ہیں خانپک اور خفتے ہیں کرمس اور دوسرا ہی دادی کیسے بندہ کا سنن ہو رہے کہ وہ اچھ پاپک دینا ماحول معاشرہ سنن رہیں گی کہ بس یہ اچھ سے پر ہے اچھ خواب پر اچھ کا پر ہے یہ پیدا نہ گرا کیوٹ کہ بس یہ مخلوق کی خانے مخیب گڑا سنن ہو دا پوائنٹ تصورہ کی ننا ماحول معاشرہ نزیہ نن اگر برین ہے تو نن دیر پا مس جوانی دا دے کہ نن اسے مسلمان اسے خوشی نہ کسر نشانے تینک اور دوسرا ہی دا دے کہ نن اسے مزاگ تو او نا ہی تن اصلا ہے کہ اگر او ادائی تے کہ بھائی جوانی آپ کپا دوں کپا فلان کپا ہے یہ اور اندار رہتے ہو کہ نی جوانی پو مرے سے جوانی انت پارا واسا گڑا پاپا سے کہ 24 گھنٹے گلی کوچہ گاتے تھے دا شاپنگ سینٹر دا درزی ہے درزی تو تو چھ ٹائم زایا کہ شام نو راغ برک گے دے گلے پتا گڑا متا نہیں ہے گڑا متا نہیں نہ معاشرہ نو پگے چھ دا گڑا باز منجا باز کی چھ نیک وجان بہت باز انے نویت کرے سا کہ باز منتوار مچ جانی نو زین طبیعت مچ سازا کہ صحیح برابر سلو سنگت تک فارر تو گڑا سٹے سمے سات جاستے سکے اور اخص کی بیمار ہو سنگت تک اسپیشلی نہ انے نگا علم اور زیبائیں گا علم عبدالحق مینگل حافظ ظہور جتک اور علیم کشمیری عزت جام بڑی نصر الدین مینگل ملک زید شاوانی اور دار تو اوار اوار اوار
عزت جام بڑے روزی محمد خوشحال اور اخص کیا نینا میرا بانا گاتے ہیں نا پرگرامی بننگو تو کل کنا قدردانو اسپیشلی نا پرگرامی بنی رہے اور اخص کی نانا ایٹ بننگو نیکال کے رہے ہمیشہ سائلنٹ بنی رہنے تو ہوتا بعد بعد منتوار اور ننے یاد تکھی رہے اور ہمیشہ بودام نیم آباد مرس منظور جان اور منتوار یو جہاں باز منتوار بس جوان سونگ اسپیشلی نانا پینا کے بس انشاءاللہ پینا کھنے باز منتوار اللہ حافظ وقت اس کنے ہم پد ایتکان غا اینوس نی ایتکا اے جگہ دم مروی ویران ہو گئی کوئی کنے ہم پد باز میں نتر باز میں نتر باز اللہ حافظ حکمت جان نینگا گچینگا گپ اک بس سرا میسج ات گڑا سونے والا شہر باگولا کی را فرمائش پورو کینہ تا یم نماز سونے والا برے و انشاءاللہ او انت کے وقت انا دیگر مسونے کنے خبر تم تھا عظیم جان شوانی پائے کہ انسان بعض عاجز و ذات سے تکبر بلونی او بلویت کننگ یا پینت تکلیف تننگ اٹی خوشی ملنگ بالکل جوانف منتوار عظیم جان منتوار نام کے دا جوانی کا کلاوی ری کرے سک اور بعض گچے نویت کرے سک لک منتوار عظیم جان شوانی نا سردار عمر گشکوری بسنے سردار صاحب انتال والے پین تکڑاو سلام پرنے عرج منظور جان سلام پرنے علی بھائی او شاہین فرینڈز شو از گوئنگ ویری بیسٹ پلیز سانگ عظیم جان اس تھوائس کریں اس انشاءاللہ کوشش کریں کہ عظیم جان نا اسے جوان ہو گچے نو رنگز بین فین نے باز منتوار خواجہ عمر سردار عمر گشکوری صاحب لک منتوار لک تو رواق گل شوانی پائے کہ آر جے میں آپ کے بات سے اتفاق کرتا ہوں کہتے ہیں نا کیا وہ خاک جینا جو اپنے لیے ہو خود مٹ کر کسی اور کو مٹانے سے بچا لو کاش کے سوچ اس طرح ہو بعض جو ہم بعض گچین گل شوانی نا گچینگا کلو بس بیت خوشی مزنے امید کے نک گل شوانی اندن ممستی ہم کلو رہی کرو سک مجلس زیبدار کرو اس لکھ منتوار السلام علیکم منظور اللہ کیسے ہو آئی ایم سپر اسٹار جانی نورزئی جانی نورزئی اللہ پاک نے صحت تھے نہ دعا کرنی گٹھی انن اور نہ کلو بسک فرام مون اسٹار ان یقیناً کل بنو کا تھا ہم خواصلے کی دعا کی رکھ دوستاک نہ جوڑو نہ دراخو کو لیکن اور مون اسٹار پیک لالا جانی ابھی ہاسپٹل سے گھر جا رہا ہوں دعا میں یاد رکھنا حافظ ضرور جتک عبدالحق منگل کل میرا سلام پارے نسو نا میرا سلام اکثر مسو بس انہیں آرام کرک دا سے دا شو ریڈیو میڈیو بننگ یہ لے بالکل آرام کرک را گڑا نہ کہ ڈاکٹر نے پارے نو پارے عزت تین کرک اور ریسٹ کرک تین پریشان کپ ہے اللہ مالک تو بعض منتوار جانی نور زئی صفیہ ناز بنگل زئی اسمارٹ فرینڈز نن تو نہیں انتال والے صفیہ جوانس درخ جوڑس سلام منظور بھائی وعلیکم السلام نما انتال والے جوان ہو رہی پیک شو نائس ہے ہمیں دل سے انتظار ہوتی ہے آپ کے شو کا بعض منتوار نن ہم خوشی مرے کرا وقت نم کل بش خلے رہی تو مہربان دا وقت کرے نن پانا بینیفن نمے شہرس اور شہر باگولس یقیناً شہر باگولاک مجلس نہ بش ہو مچٹس دا ارے اورینا کے ارا ارا شہر باگولا کو نن تن دا وقت ایسے تو عالم مسرور نہ ہمو شہر باگولا کو کہ ارافتے کن دوست آکو استخوائی کرے نو ایلو کرے ایلو شہر علی جان ثاقب کن کرے میر تکی میر استخوائی کرے نی دائرہ شہر و مچٹس ننا دا سسٹم اندن لگے کہ جام جام ہے کاریم کرنے گے ٹف مچھرس دا ریفریش مارے تاں کس کے یہ کال لسلے وقت انتے کہ دا سسٹم مچھر مچھر اسلام علیکم وعلیکم اسلام جی دیر نن تو نوارے کھنا مہربان نواز بولو شیف کرنے گا ٹف اوہو نواز جان بخیرت کھنا مہربان چھول بخیرت منظر جان انتا لے لوں نواز جان نی بڑھ مسنوس دراخ جوڑ مسنوس بینف رنگ مسنوس سو خننگ تنوس داسا منظور جان ان پات والا گلا نو میں کے اتنی ان گلا کے گلا تو ورتو ما تھا مرگ ننیا نہ نیا نہ تے کہ چا پسی دو ورتو مفکک تو چا پسی دو ور بالکل مفک لیکن نن نشنارن ارا کے اس زبان تو میر تو خو کا مسنے اے اگر داخل وقت گیرام مرے امور مرے تو او دے رفوکم کس مرے لیکن آر جی ایس اگر خلق وقت تو نسنارک مسکن پارا یار دا آر جی ایس تک بتائیں اگر اسے نسنارک کے دانگ اینگ مرے لیکن او آر جی ایسا احساس مفق کہ یار او نسنارک نہ رارے گا
بالکل تو دا سر نما سن نما خدمت ساڑی مسن دا سر نما گلغا کنا خن تیا اخس کری رک انشاء اللہ کوشش کینا کہ مر کینتا وقت مری وقت سواری دا زندہ نہ بش خو پالونا زندے پالونا صورت آ کو دانگنگ بندا مرے کک جی بالکل حقیقت ہے بس دا ننم تینا ریکارڈنگ اٹ ختم اسن بس دا فلم دا ایک کو شارٹ فلم کو ڈاکومنٹری کو تو بس ننم تینا مسوس ہوا چٹ مسن لیکن اراٹ مننا ارادہ کرن کہ نہ شو بنے وا لیکن او تو گیرام کی ہوتا لیکن افسوس مر دا مرے امو سنگا تا ارا کے اصل پاپا سم کہ یار منظور بھائی نہ شو دا سمن جا کر کلو کر چھوٹا کہ جنوں رٹ فیس بک آن کرے ماشاءاللہ یار منظور جان نہ شو اور ایک دم ہیڈ فون دے خفر خلکو تو حکمت بھائی نہ کال لگو کر سکا تو دام سم آپ کی ٹاپک انتنا جی اٹھے سکا حکمت جان کال ہم پر تو جو مس نی بسوس نن تو نوار مسوس ننا اینو زندہ تنن امر خوشی دوی کنن کنے تینی امر خوش تخن کنے یا ہلو تی امر خوشی تن کنے نواز جان نیتو رہن دنو فرمولہ اس منظور جان اور زندہ تی کی انسان تینی امر خوش تخن کنے اور ہلو مخلوق دمر خوش تخن کنے دا زندہ تی پر تینی خوش تخن بات مصیبت مصر اور تی مسلمان خوش تخن بلو مصیبت اسان سنے لیکن زندہ نہ مصروفیات اور زندہ نہ ٹینشن اور داخت زیادہ مت سنو انسان تینا بارٹ کی داخت سوچ پہ گڑے لو نہ بارہ ٹنگ سوچو تو نندا ننا فطرہ تک ننا سوچ فکر امو ننے تھی امو خامی پیدا مت سنو کہ ارا کہ تینا ذات خوش رنگ فقط تو ایلو مخلوق امر خوش رنگ کوئی لیکن نندا پان کہ ننے ارگڑانا تینا ویلیو نا تینا قدر قیمت نا ارگڑائے امو حساب ننے کو مروئی تمہیں تو ولدا نن تینا حیثیت تے اور ایرو تے حیثیت تے سو مرینا بڑا نن تینا ذات خوش رنگ کینا اور ایرو نا ایرو انسان خوش رنگ کینا لیکن ننا سوچ و فکر تے تی ارا ہے نو پگا کمی کرے ٹورنگ بشمننگ ننے نے نا گوئنگا لیکن ننا پاپن کے نن میر محبت تے تینے نمر ختم کے اگر اینو کنے زبان تو میر رے تینا زبان تو تینا وطن تو میر رے تو ای اگر تینا وطن گیراؤں کے یا تینا زبان گیراؤں کے تو کنے کل انو پا جہان کنے نینا لیکن دادے کہ امو گڑائے کہ تینا سوچ و فکر تی نیتے ہوئی تمک کہ کنے میر محبت تے تالان کروئی ہے کلے ایرون و حس کرتے کہ عزت قدر جوڑ کروئی ہے اگر دا گڑا کہ نانا سوچ و فکر ات مطور کہ نانا زندہ ات مطور تو نان دا دنیا نا مطور نا ہے دنیا نا مطور لیکن دادے ایلوم تن ایلوم مر بلکل سنگت مر لیکن دا آرا کے نفرت کو داگرہ سے ختم کا کل لمبلہ انو نفرت انت دا قوم پستی دا نسل نئی تی نم کینا دا نا فرقت آئی تی کینا اس ٹیلو نا قبیلہ تا نلیت کینا کی دا گرہ ننی ان دا تاثب ننی ختم مرے ننی ان میر محبت چاکہ ہرا زبان تو مرے ننی او تو میر محبت مرے دا دا کی ننا تیٹے انو تاثب مرے ننی اس ٹیلو برداشت کنی کفانا ونہ جان ننی ہم میر محبت ختم حسن اگر تاثب تینے ختم کن تینے حسد کن چاکہ ار علم ار قبیلہ کا مرے چاکہ ار زبان مرے ار نسل مرے تو پا نن کل اس تیرون اس تک میر محبت سن کنہ باز جان نواز جان بیعت گچھنے میر محبت سن کنہ اور بس تمام بنوں کا تے کلے میرا نسلام قبول مرے باز منتوار باز منتوار اللہ حافظ سمجھ سکتے ہیں بلو چیز سانگ نہ پارے ہیں تمہوں دکھ لے کے ارہ سانگ نواز جان نن تو اسکه مهربانا که ارا شهر و باگول اسیت تو علی مسرور ایلو علی جان ساکب ارتو مکنم که نو روکن گو دیم بره زو اس واپس دا ارا شهر و باگول بیم یاری کو مفیسا دوستی کو مفیسا یاری
دلدار استنا دلداری کو مفیسا دوستی کو مفیسا
علی جان ساکب و علی مسرور نا انینگا و گچینگا تواتی ٹسے سے رنگ بینی فین نمی استوائی ننا میروانا تا سورے یکینن استوائی تی پورف کینے گیتو کا پاکا مرے رہے میروانا کی تے خوشی تا مننگا تھی اور یکینن میروانا کم بس کر لنگا تھی و گڑس میسی جو افتی آوار کیوے والدان گوڑا ٹیلفون کال لے رہے وقت پاس ننتو بیت کم سلو کی تقریبا انداخ سے کہ شام نازا نہ وقت ہم خڑک بنی گٹھی ہے السلام علیکم آئی ایم ساجدہ ساجدہ انتال والے ٹیٹو سدرخ جوڑو صلی اللہ پاک خوش تھے نہیں بخیر اٹھ پانے کی بلوخت سے گڈ مجلس سٹ بشخل کس اور پاس کہ نائس شو جو بیمار ہے نورزئی بھائی کے ساتھ ساتھ اللہ پاک انہیں زندگی صحت دے آمین سم آمین بالکل ننا مندہ دعائے کہ اللہ پاک کلے درخ جوڑ کے جکے جوڑ کے او زندہ خوشی تو گلوبالی تو آوار مرے رکھ سلام دعا اینڈ آداب امید ہے برفی برو آپ ٹھیک ہوں گے شولا جواب ہے آئی ایم آسمہ خانزادی آسمہ خانزادی انتھالا والے گودی بڑھ سو تکڑا اس فرام رم جم اسمارٹ فرینڈز کرے آسمہ خانزادی نن تو نوارے تو بعض میں نتوار آسمہ اندون امید کہنا کہ مومستی ہم بش خلوس اور مجلس سے زبدار کروس آشم خان اچکزی دا وقتا ننتون ایئرپورٹ روڈان سلام پانیں گے ٹھیک کھلے او پائے کارجی منظور بھائی آپ کیسے ہو آپ کا شو بہت اچھا ہے میرے طرف سے آپ اور آر جے وحید خان بلوچ ممتاز بکٹی مون اسٹار جانی نورزئی حکمت نورزئی اور عبد المجید بڑیچ میرے طرف سے سب کو سلام تو نہ میرا نہ سلام اکثر مسورہ کہ پین انتال والے آشم جان خوش اس اللہ پاک خوش دیکھنے اندون مون اسٹار کرے زیڈ شہزادی سلام پارین سلام بھائی کیسے ہو نائس شو سلام ارمان جتوئی حکمت جانی نورزئی اینڈ آل اسٹار کو جانی بھائی کے لیے دعا ہے کہ اللہ پاک اس کو صحت دے آمین بالکل زیڈ شہزادی ننا مندہ دعا کو اللہ پاک کرے ہو دے جوان جک جوڑ کے درخ جوڑ کے زیڈ شہزادی نہ لکھ منتوار لکھ تو رواک صفیہ ناز بنگلزی اسمارٹ فرینڈز آن ٹاپک کے بارے میں یہی کہنا چاہتی ہوں اگر ہم کسی کو خوشی
دے نہیں سکتے تو اسے تکلیف بھی نہ دے. بعض منتوار صفیہ ناز بنگڑی بعض گچے ایتس کرے سکا اومے تھے کہ اندون ننا بنو کا کرے دائی تھی بنر کے سٹ سے خوشی واقعی تھی نہیں کپنا تو دے ڈک ویل و غم تھی نہیں نہ ننے چو کسف سلام لالا اسٹار حکمت نورزئی پائک لوگ بے وفا کہتے ہیں مجھے ہم بے وفا نہیں بس یہ ایک عادت ہے جب کوئی یاد نہیں کرتا اسے تنگ کرنا مجھے اچھا نہیں لگتا. بالکل بالکل باز گچھین باز گچھین حکمت جان لکھ منتوار ٹیلیفون کال اصل کے دیر نندو دا وقت. السلام علیکم. السلام علیکم. السلام علیکم لالا جان. ویلکم ویلکم. اوہو جانی نورزئی انت حال والے خواجہ. الحمد للہ منظور لالا بالکل بس زندگی نہ کہہ رہے ایسے قدم آپ کو مو نہ کہیں گٹھی ہو بس دو دعا نہ پی لکھ رہے تو اور ماشاء اللہ ننا جوان زیبائیں گا لکھنا رکھ ننا منظور لالا کا نا تو اصل اس سلسوا کا نہیں پارے مچ ریسٹ کرک ایتم اور نا شو تو ہی پارے مس کرنے کا پارے. حکمت جان انتہ کہ نی دا مخلوق نہ اس تٹھے تینکن میرا نہ جاگہ جوڑ کریں اس تو ورا وقتا دا کل کے بینگو کہ نا تب سیف یقیناً دا وقتا کل منجا مرو رکھ انتہ کسی دوست سنان تب کے سی مف گڑا نہ اوفتا جانا عراق لگوئے نہ دیر لگی کک تو انت مس ہم انت تب انت انت ڈاکٹر رکھ پا رہے انت کسی سے تو ٹیسٹ کرے اور سنگتا کن تو آوار سر کلا تو اول منتوار ارار جیک بسر اور لسنر اک بسر تھینک یو اور باز باز منتوار اللہ با کل خوش اور آباد کے اور ہمیشہ صحت اللہ اتت اور خوشی ترت کل اخذ کی کنا آواز پی دنگو کل کی دا دعائی کنا کنڈا اخذ کی کنا علم اک دنگو بلکل ارارا کی لسنر کنا آواز دنگے اور اخذ مسلمانا کو اللہ کل صحت اور شفایت تی اور ہمیشہ مدام خوش اور آباد مرید لالا یقین کرے کی تو ٹیسٹ بس رائی کرے سٹ ارا کے ٹیسٹ اک بسر اسی جوانیں گا زیبائیں گا ارجے سکا موڑ موجود سکے ٹیسٹ دے سک بس انو مخاکم اچھے ماشاء اللہ ٹیسٹ کلیئر پیش تمار مچانو شغلوں کرے کنن تو بس اے نام منت بار اور داڑا نے علاوہ کیا رہے ماشاء اللہ ٹاپک نہ باز زیبا ٹاپک کے را کے ننا علم نواز بلوچی کرے تعصب نہ والا تھی ماشاء اللہ سے بہترین ہوئی تس کرے اگر نن تعصب کے نا تعصب نہ مطلب ان تھے نن کہہ رہے اسٹن اسٹلو ون نفرت نہ اس تک مرے کر سدن اگر کنا اس تک نفرت تھی یا نواز جان یا کہہ رہے علیم کشمیری یا کہہ رہے مطلب خاص کی سنگت آ کو دیر دیر کہہ رہے تو اگر اس تک نفرت مرے نن امر کر سے خوشی سے نہ باز جان زندگی کیا رہے نن کس والا خوشی اتن کپن ہے نفرت اس تک مرے ایک تعصب مرے کر نی اوغان اس ای براوی او تی بلوچ او تی انتوٹ باید کہ نن اول تینا تینت سوچن کہ نن کلمہ خوانین لا الہ الا اللہ محمد رسول اللہ نن سوچن کہ نن اسی کلمہ خوانین ہے نن ایتی انتنا تعصب دی نن انتا کی تعصب کینا ستی لور تو نفرت کینا اور داڑا علاوہ اگر نن تھیں کہ ایسے گڑا سوچنا کہ دا گڑا کنا مرے کر یا مطلب جوان گاڑی سے یا جوان را سے یہ خالی تھے نا مفاد پاؤ پاؤ خالی کنے مل لی بس تین ایسے کیا رہے نہیں بٹ سیڈ اکھا ڈس بٹ دے بالکل باہر کہ نن ان تھیں کہ سوچن تین مسلمان علم کم تینا معاشرت یا آس پاس نم تین ایسے کی منن سوچن اندوں کے نکتے آوار مرین بالکل ارا گڑا کہ نم پی نسک کی سوچے نا پی نسک تو انو محبت کی نا اخلاق کی پیش برے نا اسی کو پم رہے نا دا سوچنا نہیں تھی مف کی دا کہ ارے پلانا نہ مارے یا سر پلانا قوم نہ بندہ رسی یا پلانا زبان دا گڑا تم بالا تر مرے نا سوچ اور معاہدن کلیئر کریں تو یقیناً ننگ کیا رہے ننا بعض جوان معاشرے اور اسی جوان سسٹم ننا دا علاقہ کی مرے کک اور اسی تلوڑ تو محبت کرونا میشے تو کل نن اول درخواست میں ننگائی دا دیکھنن تعصبی تینا ختم کی اور برین اسی پلیٹ فارما
اور اوار مرین اور نواز صاحب یہ اپریشیٹ کے وہ بہت زبائیں گے ای تکرے بس کنا کنن سلام مرے تھے اور خص کے مون سٹار لسنر نا اور یون کنا ایڈ علمک اور دیر دیر کنا آواز بنیں گے کنا کنن سلام اور کنا اسپیشلی دعا کی یاد تخیر اللہ کل آباد خوش کے منظور لالا نیت وار باز منت خوش و آباد مرے دے بس نانا دعا کنے تنو بس تین صحت نہ خیال تیخ ریسٹ کرک آرام کرک انشاءاللہ اللہ پاک نے جی کے جوڑ کے ایک دراخ جوڑ کے باز منت وار بس دعا تاپی لے لالا جان اللہ حافظ حکمت نورزئی کرے تھے نا مہروان آتے کہ بس تینا کسی نہیں گئی تھا تالان کرے انہوں نے استم ہرا وقت کہ دوست اک بنگور اونا تب نا نادراخی نہ نا جوڑی نہ تو یقیناً اونا ہی دستوار بنگور مچٹ سستے سے بو بس اوتے نہ پارے کہ ٹیسٹا کم ماشاء اللہ مچے باز ہموں کے خوف اسس یا خطرہ اسس ہمونا فسک تو بس زندے داٹے کرے کل گڑاک برے رہے خوشی و غم داٹے اوار اوارو جاگس ننے خوشی جاگس دا بیماری کم زندہ نہ بش ہو برسا کار ہے اور ولہ نہ ان شاء اللہ ہرا جانی نرزئی داخص دعا کو دوست تھا مہروانہ تھا اگر دعا تصیخا ٹکسس مرے تو گڑا یقیناً اوڑ کے نیچو دونوں مسئلے اس مفق کلام بلا طاقت دعا تھا السلام علیکم السلام علیکم ارجم منظور کیا بھائی او ہو کیسے ہو احمد اللہ خان ملا خیل منظور بھائی آپ کا یہ بتاؤ لاہور سے بات کر رہے ہو یا یہیں پہ ہو پیسہ سے یا ابھی پیسہ میں جب میں جاؤں گا تو پتہ لگے گا پیسہ میں ہو کیونکہ یہاں پہ ہوا تھا ابھی بھی پنکھے چل رہی لاہور میں اچھا آپ نہیں گئے ابھی تک نہیں ابھی تک میں نہیں گیا ہوں منظور بھائی اچھا کب پھر جانے کا ارادہ ہے برف یہاں پہ جو پانی برف ہو جائے پھر جاؤں گا اچھا دعا کرتے ہیں کہ برف آ جائے پھر آپ چلے جاؤ گے ہم دعا کیوں کریں دعا اس لیے ہم کرتے ہیں کہ کیونکہ برف یہاں کی پہچان ہے اس لیے اور کچھ کہنا بالکل بس منظور بھائی ابھی تقریباً پانچ بجے کے بعد میں آپ کو شو سن رہا تھا جی جی ہاں بالکل بس آپ نے جتنا باتیں کیا ہوا تو اس میں بہت زبردست ہو گیا آج آپ ٹاپک کس کے حوالے سے ہم ایک دوسرے کو کس طرح خوشیاں دے سکتے ہیں یا ہم اپنی خوشیوں کو کس طرح زیادہ کر سکتے ہیں بڑا سا یہ کہنا چاہتا ہوں منظور بھائی سب کو خوش رکھنا بہت مشکل ہے اس لیے اللہ کو خوش رکھنا وہ سب سے بہتر ہے بالکل کیونکہ منظور بھائی ایک کو خوش کرے گا دوسرا ناراض ہو جائے گا دوسرے کو خوش کرے گا دوسرا ناراض اس دنیا میں کسی کے لیے بہت زیادہ مشکل کام ہے کسی کو خوش رکھنا یہ بات صحیح ہے آپ کی بالکل اور منظور بھائی شو تو بھی زبردست ہے میرے کچھ دوست حیات مناخل حکمت مناخل اجاز مناخل اولا مناخل وہ بھی سن رہے میرے طرف سے ارجی نجم خان نجم کو بھی بہت زیادہ سلام پہنچ گیا آپ کا سلام چلیے یہ پیغام ہے توتا مرچ کا کر بھی میٹھی بولتے ہیں اور نادان انسان میٹھا کا کر بھی کڑوا بات کرتے ہیں واہ کیا بات ہے بہت بہترین اللہ حافظ حکمت احمد اللہ احمد اللہ ملا خیل احمد اللہ خان ملا خیل نہ کچھ نہیں آئی تھا یقیناً نہ پارن لاہور اٹمر ہوئی بعض وقت بندہ کا داخا کہ کار ایسی جاگا سے ہمیں مفتی کی انتظاری مرے رگڑاس بندہ اندن چکا آتے یا بندہ آتے کہ موسم کم خوشی ہے تیرے قدرت نہ دا نظام ہے کہ نن باز اگڑا تھے خوشی دوئی کہ وقت نن تن باز تیزی اٹھنی اٹھی ٹیلیفون کال سلین اور دیر نن تو السلام علیکم السلام علیکم وعلیکم السلام دیر نن تو نواری صفیہ ناز بنگل زئی بخیر اٹھ پانا نے شکریہ اللہ پاک نانی بنی بنی جوان اس دراخ جوڑوس خوشی تین امر ود فنکین یا ایلو تین امر خوشی تنکین خوشی تے اینو فلاں دور ہے کہ خوشی تے نہیں کرے بعض مشکل ہے اندے کی بعض انہوں نے بندہ کرے نے تینا خوشی تے خطر نہیں لو تو خوشی تے دیر برباد کر اول تو اگر من کسے تین کپنے تو دی تکلیف تین اتفانا اینو تو گن نہ بندہ کرے تینا الفاظ تین تینا لے جا تین کرے مطلب بندہ نہ الفاظ استعمال کرے تینا تعریف استعمال کرے لیکن یہ لوگ بندہ کی تکلیف سے اول تو میں کل تینا لے جائے درست تینا لے جائے تین کم کی بالکل تو اینو پگے تو ماشاءاللہ گڑا کم بازو انسان نہ جندم پیسے تن خوشی ہے لنکی نہ تنکی نہ باز مشکل پیسے تے سے تنی خوشی ہے لنکی تے
ase kasana sachai yelan kape jante ke daanu nagla da ustan magere banki ne ustan nagla ke kase se sukka ase ne nagla ko shiski ni yode vale kabhi tin kape se bilkul pain and plus ये ना पानु फावे लो मशहूर ये लिखो तो सब बाल जान तक इसमें गाड़े में लिस्ट में गए ना ये उस पे नियंत्रण करता है अगर उस पे नियंत्रण तो क्या नशे में बिल्ली मर गई ना अगर उस गाड़े में थोपे चाहिए के तो उस की बाल जोड़ी अगर तेरा ले जाम तेरे से तो लिस्ट तुम को और तेरे से ना उसका खराब करने के लिए तो वो कर जाने से ईद कब पसंद ننام کوشش تند امری کی نم بابو جوان ویت اس کبو تاکہ کل دا مجلس ام فائدہ ہر فرہ کنتے کہ ننائی علم دا سکھ سی علم اس پارے کہ اللہ کی نن کہ وین مسلمان اوغان پنجابی دراوی دا نن دا فرق کپن اس کلمہ نو لے اس کین کہ نن کہ رے ارا کلمہ خوانے میں امون عزت کین اگر بندہ نے عزت کپن خالی امون عزت اگر می تی نے باخ بلن بلن ثابت کی سو تین کہ داخ بلن بلن ثابت کی سے تو نہیں کس نہ بارہ کہ اس تکتی سے اس بندہ نہیں خنتن گورا او نہ بارہ کہ دن غلط غلط الفاظ استعمال کرنے نہیں اس جواب کا بالکل بھائی دیکھے زندہ نہ جوانی خوشی کم وقت ار کہ نہ سلو نہ خیال لیتے ہیں جی او اگر کس جو خوشی اس طرح کا پیس تے خالی تے الفاظ ذات کہ مت چنرنی اور مت ایسا سا امولان کس کے پاس بل خوشی سن لے ان تے کہ الفاظ اس کے سی داون اس تے کار اثر کے بالکل باز منتور صفیہ ناز بنگل زی انت وقت نن تم بالکل اخر مننگ چاہیے جی او بس مدد فاور نہ تے میں باز زیادہ کوٹ اخا کی کنا کریں مس گیمنگ نو پے مخ کی بند مخ دین نو چاہیے کنا کریں بعض منت وار اللہ بالکل صفیہ ناز بنگرزی بس ننتون جوانویت کریں تو بھائی دادی کنن راٹی مداڑے مجلس آکو دا ارکز نا تینا تینا خیال لاکو یقیناً نن کرے اسے خواہو تسینا مسے لٹے ہونک کہ نن دافر کے تیم پتے اسو کتن اٹھ کنا جن ارٹیم داڑے بسنو اٹھ کنا میروانا بسنو ایتو گپ کرنو بیت خوشی مسونی کنی اور اندن خواہوت نا بندگا کرے اسے لونا ایتا تے بینے برداشت کر او یقینا نن اسے فیملی ممبر ذات بار در ریڈیو نا دنیا ٹھے کل اسے لونا دمپا ایتا تے بینے اسے لوے برداشت کن اور اسے لوڑ کن جوانو کلو رہی کن ننا مقصد دادی کہ ننا دا مجلسہ تیان اسی جوانو پندس مرے داگڑاک تاریخ نہ اسے جوڑ مرے اینو اگر نن اندون ہوئی تسکین کی کسن استازاری مرے تو بائی دیکھ دونیں گئی تک مفس اٹس اگین سپر اسٹار جانی نورزئی فرام مون اسٹار لالا سانگ بابل جان فار مائی سسٹر زیڈ شہزادی شائستہ ترین ایس ایچ ترین نجم نورزئی ریما نورزئی اینڈ مون اسٹارس کے لیے بعض منتوار بعض منتوار دا کلاوی ملکن تو مہروانا دوستا کہ وقت ننتن بسندہ خسمس انت کہ شامن اذانم خڑ کے او نمازم خنوئی اینو مجلس بسندہ خس وقت اس کے دو تی برزا کرے ان دعا تے چننے ضرور یاد تے خری خوشی نہ تعلق کرے انسان نہ جند نہ ذات تو نے اگر نن ایلو تے خوشی تن تو ننے تنٹ خوشی ملسا کائے کہ اگے ایلو تے کڈ خطون ایلو تے کن بربادی نہ کسر سوچون یا ایلو تے کرے تباہ کننگ نہ سوچون تو ننہ جند اندا غمر تبا مرون کہ او بندغ دے پدیا اسود مننگ اٹھی جواب مننگ اٹھی ننتے کرے امو وڑ مننگ اٹھفن تو بائی دے کر ارسی نتے نا زندی ننندا دعا کہ نہ کہ اللہ پاک ننی امون خوشی تے کہ کس ننیا نازار مف بروک مجلس اس کا ای نمار جی منظور کیا سی دا مو مجلسن موکل کے وے او گڈ سر اٹھرا رنگ بن فی ونو میں اسٹ تو نواز جان اس خوئی اس کے لو کرے گشکوری صاحب نا سردار عمر گشکوری نا تو دائرہ رنگ بن بو مجلس اٹھے او کنے تے اجازت نما ننا کلنا اللہ نگے بان सजा मनायलता इस पेता मना गमदा अड़िस्याए मनाया दिल माना अड़ मनाया दिल माना कि मन दिसता दिल भरे गल्ला रंग अड़ समना हजार भूप जांग शुभ विचार तेरे समना हजार भूप
खुजांग सुत बिचारते गला रंग दीवाने बिराए जल्दी जारते गला रंग दीवाने बिराए जल्दी जारते गला रंग जल्दी जारे गला रंग सुसु जारे गला रंग जल्दी जारे गला रंग